تے ٹھیک ہوسن۔ تے اڄ تہاکوں وزٹ کرویندے پئے ہیں۔ کیڑھی دربار دا وزٹ کرویندے پئے ہیں؟ حضور پیر مہر علی شاہ صاحب دی دربار ہے، گولڑہ شریف۔ گولڑہ شریف سئیں۔ سید نصیر الدین نصیر شاہ صاحب، سامݨے آپ دا فوٹو۔ جی سئیں، او سامݨے فوٹو لڳا ہویا سئیں۔ تے تہاکوں ساری اندروں وزٹ کرویندے ہیں۔ وضو خانہ، وضو کر گھنو۔ وضو فریش تھی ونڄے۔ وضو خانہ سئیں، اے سارا ٹوٹیاں دا علیحدہ سسٹم ہی وے، اے تلاء دا علیحدہ سسٹم ہی وے۔ جی سجاد بھائی۔ سامݨے سئیں پیر سید نصیر الدین نصیر صاحب دا مزار مبارک۔ اچھا۔ اندر۔ ادھر پیر سید مہر علی شاہ صاحب دا سامݨے۔ صحیح۔ اے ول پیراں دے گھر آستانے۔ اچھا، ایں پاسے گھر ہن پیراں دے۔ پلے لائے ہوئے۔ صحیح۔ اے انہاں پیراں دے آباء و اجداد۔ صحیح، بابے ݙاݙے۔ جی۔ ماشاءاللہ۔ سکون کتنا ہوندے۔ اللہ دی رحمت وسی ہوئی ہے۔ ہیں سئیں؟ جنگل وچ منگل آلے نے، پہاڑ ہے جیلے آئے نا۔ ہاں، جیلے آئے ہیں، اتھے پہاڑ ہے سر۔ ہاں۔ صحیح۔ اے سٹوڈنٹ آندے پئے سئیں۔ اچھا۔ ماشاءاللہ سئیں، ٻہوں خوبصورت دربار۔ ساری ڈیٹیل وچ وزٹ تہاکوں ہیں واسطے کرویندے پئے ہیں بھئی تساں آؤ تو تہاکوں مطلب ہے کوئی مسئلہ نہ تھیوے۔ راہ ڳلی مطلب ہے سارا تہاکوں نظام ہیں واسطے ݙکھیندے پئے ہیں۔ رحمت خدا the direct وسدی ہے فقیراں دیاں جائیں تے۔ السلام علیکم یا اہل ولی اللہ۔ پہلے سئیں بابے ݙاݙیاں تے شروع کروں انہاں دے۔ اندر ونڄ کے تہاکوں سارا وزٹ کروینے ہیں سئیں اتھے دربار دے۔ ماشاءاللہ عقیدت مند لوگ ٻہوں آئے ودے ہن سئیں۔ بلڈنگز دے حالی کوئی کم وغیرہ وی تھیندے پئن۔ خاموشی دی جاہ ہے سئیں اتھاں، خاموشی۔ ماشاءاللہ سئیں سجاد بھائی دعا منگدے کھڑے ہن۔ ماشاءاللہ سئیں، کیا بات ہے، رونقاں لڳیاں ہن۔ سجاد بھائی سے میں دعا منگی دی ہے، سجاد بھائی منگدے پئن۔ ماشاءاللہ بڑیاں رونقاں ہن سئیں، بڑے خدا دی رحمت، بڑا سکون۔ ماشاءاللہ سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فائنلی سئیں ساری دربار تہاکوں اندروں ٻاہروں وزٹ کروائی میں۔ ٻہوں سکون آیا سئیں۔ بھائی اللہ ݙتہ نے، سجاد بھائی نے، ساریاں نے نماز ادا کیتی سئیں، ݙو ݙو فرض۔ اور مہمان خانے چیک کرو سئیں۔ پچھوں گنبد پورا کھڑا۔ جی ہاں سائیں، میں سائیں سارا ایں واسطے آپ دے ݙیکھݨ والے دوستاں کوں جیڑھا نا، ایں نہ آکھن بھئی کوئی شے رہا ݙتی سی، میں ہر شے کور کیتی ہے۔ اور جیڑھے نویں آسن لوگ، انہاں واسطے آوݨ والے ہیں نا، پریشانی کائنا تھیسی۔ ہاں، پریشانی کائنا تھیسی، کیڑھے رستے کوں آؤں، کیڑھے کوں ونڄوں۔ اچھا۔ صحیح۔ اتھوں ڄالی چ؟ اچھا۔ اچھا دوستو، اے جیڑھیاں ڄالیاں ہن، اے تلے تہہ خانہ ہی وے۔ میݙا تاں جی ݙردا۔ ہاں، اچھا۔ محفل سماع تھیندے۔ وضو خانے سئیں دوبارہ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ریسٹ واسطے سئیں جیڑھے لوگ آندن تھکے ہوئے ݙوپہرا کریندے۔ اچھا۔ صحیح۔ یہ تو پرانی بلڈنگ ہے تھی۔ اساں پہلی دفعہ آیا۔ جے 93 چ آیا سے پہلی دفعہ۔ میکوں یاد ہے 93۔ اے جا یاد نہیں، انٹر ایݙوں کݙوں تھیا سے؟ اچھا۔ ہاں، امر لے آئی۔ وضو کیتا نہیں تھا سائیں۔ ہاں، بالکل، بالکل ایویں سے۔ فرید ڈرائیور گھن آیا آئی۔ بالکل سائیں، 1993 دے وچ اساں آیا سے ود فیملی سائیں۔ اللہ جنت الفردوس وچ جگہ ݙیوے، انہاں دے صدقے، انہاں دے در تے آئے ودے ہیں سائیں۔ میری والدہ کوں، بابا کوں دعا منگی سے انہاں کیتے سائیں۔ ماشاءاللہ دوستو، ہݨ تہاکوں تھوڑا جیہا بازار ݙکھیندے ہیں سائیں۔ اور اے جتیاں رکھݨ دی جگہ۔ ماشاءاللہ، مزہ آ ڳیا سائیں، سکون تھی ڳئے، ذہنی طور تے بندہ فریش تھی ویندے۔ وعلیکم السلام۔ ملک شاہ نواز صاحب، سہیل صاحب، ہݨ وی لوگ بݨایا سے اتھاں ہی سائیں اپݨا گولڑہ شریف دا۔ خاص مہماناں واسطے، جیڑھے خاص مہمان آندن۔ اے تلے جیڑھا اتوں ڄالیاں تہاکوں ݙکھایا ہاں، تہہ خانہ، اے او تلے والا تہہ خانہ ہے۔ ہاں۔ اے انٹرنس اے اتے دی ہے نا؟ اچھا، ماشاءاللہ۔ ہاں، صحیح۔ صحیح۔ سجاد، مطلب، اے چھوٹے ہوندے ہاسے تے آئے ہاسے۔ ہݨ کافی چینج، ٻہوں، ٻہوں زیادہ چینج ہے بھائی۔ ہݨ نظام بہترین کر ݙتے نے، پہلے نالوں وی۔ ہاں، کھلا کیتے نے۔ کو بابا رن مرید نے سے اساں۔ ہاں، سارا جہاز آ ڳئے سی، گݙی اچ باندھے پئے۔ اے بازار ہی ویسے مین بازار، مختلف ول چھوٹیاں چھوٹیاں وچ ڳلیاں ہن پئیاں۔ انواری، قہوہ، کھانا کھانے، اتھے کھانا کھا کے تے ول ولاگ دا اینڈ کریسوں۔ اسلام آباد آؤ، شنواری نہ کھاؤ، اے کوئی ڳالھ نہیں سی، ڳالھ ہی نہیں بݨدی، جوڑ ہی نہیں بݨدا۔ آؤ سائیں، تساں کھاندے پئے تاں آؤ ساتھ، بسم اللہ، نہ تاں اساں شروع کریندے پئے، ٹائم تھیندا پئے 4:30 دا۔ نان ہے سائیں، نان۔ نان نال چیک کریں، ݙو کوالٹی دی بݨائی سے سائیں۔ ݙیکھو، ہک کوالٹی اور ہک اے کوالٹی۔ ݙیکھو، ٹیسٹ کرے ہیں سائیں، جیڑھا اچھا لڳسی ولو کھاسوں۔ فائنلی آ ڳئے ہیں سائیں آپ دے ریسٹ۔ سجاد پہلوان۔ دا کوئی شکاری ہے، جیندا اے گھر ہے پیا جی، تاں اساں ریسٹ کریندے پئے ہیں، کمرے گھندے پئے ہیں۔ ݙیکھو شوقین بندہ ہے سائیں۔ ونڄ تے چیک کریندے ہیں، ہالے روم چیک کریندے ودے ہیں۔ سجاد تاں پاس کیتے روم کوں۔ موسم چیک کرو دوستو، موسم، موسم، اسلام آباد دا موسم بڑا کلاسک ہی ہے، بڑا زبردست بدل اٹھیندا پئے۔ وی آئی پی کھانا بڑا مزیدار آئی سی، دبا تے کھادے سے کھانا۔ اور ہݨ کریسوں ریسٹ، ریسٹ کرݨ توں بعد میں تہاکوں روم ݙکھا کے تے ول وی ولاگ دا اینڈ کریسوں سائیں۔ ساݙا روم ہے سائیں۔ ادھر سے چینل چینج ہوتے ہیں۔ وی آئی پی سائیں۔ اور اڄ دی ویڈیو دا کرینے اتھائیں اینڈ، تھکے ہوئے ہیں، ریسٹ کرینے ہیں، انشاءاللہ کل ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔